السلام عليكم. كي دايرين؟ لاباس عليكم؟ كي دايرين مع الصحه؟ كلشي بخير؟ كي دايرين مع الزمان؟ كي دايرين مع الوقت؟ كلشي بخير. ما غاديش نقول لكم كي دايرين مع رمضان، اشكون رمضان ما بقاش ليه بزاف. ان شاء الله بحول الله ان شاء الله يكون كلشي متغفر الذنوب يا ربي، نتمنى والله. المهم اليوم جيناكم بواحد الكيك والشوكولا اللي ما عمرنا درنا معكم في هذا رمضان. هذا الشوكولا راه مزيانه، هي مفيد ديال الصحه، الناس اللي كيبغوا الشوكولا. اليوم جيناكم بواحد الكيك والشوكولا. السلام عليكم خوتي، كي دايرين مع هاد رمضان؟ المهم bonjour mes amis, comment allez-vous? Ça va? J'espère que tout le monde va bien. Donc là aujourd'hui on va vous faire un petit cake, spécialité de ma mère. Donc on va commencer avec les ingrédients. Restez avec nous, à tout de suite. ولا الكيك اللي جبنا لكم اليوم، اللي بغينا ندير لكم اليوم هو واحد الكيك والشوكولا. الكيك والشوكولا اللي عندنا 250 غرام ديال البودره ديال الشوكولات اللي هي نسكوي. عندنا 400 غرام مليلتر ديال الماء اللي هي 2 كيسان ونص ديال العنبه، الناس اللي يعبروا بالكاس. عندنا نص كاس بهذا الشكل هذا ديال السكر سنيده، تقدروا ديروا كاس بهذا. نص كاس ديال الزيت، هذه باش نوجدوا الشوكولاط. واللي عندنا لا سمو عندنا ثلاثه البيضات، كاس ونص ديال الدقيق على حسب. المهم غادي نوريكم كيفاش اسمو. مي حنا كاس ونص رغم تاع الدقيق اللي عندنا واحد الخميره اللي هي 15 غرام ديال الخميره. ما عندكم هذه ديروا الحمراء اللي فيها ألزا اللي ما عندكم هذه ديال 15 غرام، راه عندكم اخرى الزا اللي فيها 8 غرام باجي 16 ما عليها والو، راه مزيانه تقدروا ديروها. Alors mes amis, pour la recette de ce cake cacao, donc il va nous falloir de la farine. La farine, c'est 1 verre et demi de farine. Voilà. 3 œufs. De la poudre de cacao, oui, pas de cacao, de Nesquik, hein, excusez-moi. Voilà, le Nesquik, parce que donc c'est 250 grammes. Là, vous avez du sucre, donc un demi-verre, comme vous voyez. Ou un verre, voilà. Ouais. Et un demi-verre de l'huile. Et 400 millilitres d'eau. Et là, on va commencer. Et puis la levure. المهم اللي بغينا نفسروا لكم، كبينا الماء في الكاسرونه، طبخ حتى عادي طبخ بحال هكا. غادي نزيدوه داك نص كاس ديال السكر. نزيدو نص كاس ديال السكر. Donc là, on a mis dans la casserole l'eau, on a rajouté le sucre. Donc on a laissé l'eau quand elle a commencé à bouillir, on a rajouté le sucre. Maintenant, on va rajouter l'huile. On mélange. Voilà, comme ceci. ديالو يبرد لينا الماء، نستناو شويه يطبخ. بغينا نزيدو بلا ما نستناو كاع يطبخ، ونزيدو هذا النسكوي. Après, on rajoute le Nesquik. Et on mélange. غادي نميلونجي. On mélange bien. Et on laisse sur le feu ou... On va laisser فوق الفران شويه باش يطبخ. On laisse juste un tout petit peu. Et on revient vers vous. المهم داك كاكاو الشوكولا اللي هذا عطانا هذا الطاب، قلنا تخلط مع سميتو طاب. ملي تشوفوه فاد جايبو حليب وبغا يفدك الحليب، نطفو عليه تما، نطفو عليه نعمرو منه واحد الكاس ديال العنبه قد هكا باغ. فوالا، ونزيدوه وهو سخون، نحركو بواحد زعما بواحد السرعه. ملي نزيدوه داك الكاس تاع الشوكولا سخون. Donc après qu'on a eu notre mélange de cacao, on prend un verre, on le rajoute avec 3 œufs et on mélange bien comme il faut. Mais franchement, on mélange bien, on ne s'arrête pas. Parce que هذاك سخون، الشوكولا سخون، peut faire cuire les œufs. Ouais.
واحد شويه زعما ماشي برك سي بورا تخلطها. الا عندكم شي حاجه باش تنسموا راه كتجي زوينه. الا عندكم القشره ديال الليمون ولا القشره ديال الحمضره كتواتل مزيان مع الشوكولا مع الشوكولاط. Donc, si vous voulez rajouter un petit parfum, vous pouvez rajouter l'arôme de citron. ولا جيست سي لا جيست القشره ماشي لا غم القشره. Ah ouais, carrément la peau. Voilà. La peau d'orange ou la peau de citron. Mais comment on rajoute la peau de citron et tout ça comme ça dedans? Oh, d'accord. نحكوها الجلفه تاع. Ah, les zestes de citron, les zestes de l'orange. Voilà. Voilà madame. Donc maintenant on rajoute la farine. لا عندك باش تغربلوها احسن باش ما يكونوا فيها لا. C'est mieux de la tamiser comme ça, il n'y a pas de petites bulles ou quelque chose. انا درت كاس ونص ولكن مع ثاني لا فارين شوفوا واش من غادي بونس لا فارين كيفاش دايره اللي بنقول لكم. ولا من بعد ما درنا الدقيق وزدنا الخميره اللي هي 15 غرام 15 غرام دو لا ليفور. بغينا نكبوها في هذا كل واحد كيعرف هذه القضيه هذه باش دير الدقيق والزيت وديري الدقيق غادي نكبوها Donc voilà, après avoir mélangé tous les ingrédients, donc on prend un petit moule, on met un petit peu de beurre ou de l'huile et après un petit peu de farine. Donc là, on met le mélange après dans le plat qui va au four. Combien de temps? درنا على 18 18 minutes? Non, ماشي 18 minutes. درناه على 180 درجة على 180 degrés. Combien de temps? Après on va نشوفوا فيها. On va surveiller, après on va vous dire combien de temps. Ouais, on va essayer comme Donc mais 180 degrés. Hein. الحلوة تاعتنا هي وجدات. بتبان لكم صغيرة، نتوما الا بغيتو الحلوة ديروها كبيرة ما عليكم عاد تزيدوا المقادير. انا كنكثر هذا الشيء باش كنبغيه بزاف باش يشرب ليا الحلوة. كاين اللي كتعزز عليه تكون مشربه، هي بصراحه خاصها تكون مشربه مزيان. تنقول لكم كيفاش ودابا كتشربها بهذا لو جو. ايه نتوما عينكم ميزانكم ما بغيتها تكون مشربه واخا تشوفوها كي غادي تشرب مازال. Donc après avoir sorti le gâteau du four, donc on met dessus le coco. Vous vous rappelez de Nesquik qu'on avait fait fondre au tout début. Voilà. ما غاديش نكبو كله وتخليها هكا. نخليها هكا. Combien de temps? وتخليها تتبرد هكا راه غادي تشرب السمو ديالها. Et on revient messieurs dames. نو سي بون خليها تشرب سميتو نوريهم الشكل النهائي ديالها. السلام عليكم، احنا رجعنا معكم النهايه ديال الكيك اللي وجدنا معكم. ها هو نوريكم كيفاش قطعناه، راه ما لاصق ما والو، ما حيدناش من غادي نعاون بيدي. شارب مزيان واخا ما تكون شاربه من الوسط، ديبونس كل واحد وكيفاش. انا حيت انا ما درتش كلشي ما درتش كلشي، مي راه ذوقوها غادي تعجبكم. انا ما درتش كلشي لا داك سميتو اللي وجدت ديالي الشوكولات اللي وجدت مع اسمو شات عندي مازال، وزدنا واحد شويه ديال الشوكولات. الا عندكم القطع ديال الشوكولات ذوبوهم معاه وتديروهم عليه من الفوق بحال هكا. ولا بغيتوها تشرب لكم حسن، حنا ما بغيناش نشرب الشوكولات بزاف ما كثرناش. نتوما الا بغيتوها تشرب لكم اكثر من هكا تقبوها وكبوا عليها كلشي داك القسط اللي بقى لكم، داك البقيه اللي بقات لكم ديال الشوكولات اللي وريناكم الاول. Alors mes amis, donc c'est la finale du gâteau. Donc on a coupé pour vous montrer les morceaux. Donc comme vous voyez, c'est moelleux. Vous voyez, c'est moelleux. Attends, excusez-moi. Donc c'est moelleux. Donc comme vous voyez bien, on a mis du chocolat. Donc en fait c'est le même chocolat
le cacao qui était mélangé avec de l'eau. Donc en fait, on a remis... Nesquik, c'est pas Nesquik. parce que ça dépend. Voilà. Donc après, on avait remis des morceaux de chocolat qu'on a fait fondre et qu'on a mis sur le gâteau. Tu sais, vous savez, pour que ça fasse une petite couche, une petite couleur comme ça, comme vous voyez. Et donc, si vous voulez que le gâteau il boit plus de ce Nesquik, donc en fait, vous pouvez encore remettre dessus. Parce qu'on a resté jusqu'à ce que le gâteau il observe bien le Nesquik. Hein. فوالا الكاطو ديالنا هو هذا. نتمنى لكم تاكلوا ان شاء الله بالصحه والسلامه، ذوقوه وتعطونا رايكم فيه. نتمنى لكم الصحه والسلامه، تاكلوا ان شاء الله بخير وعلى خير، والله يجيب الصحه والسلامه والله يعاونكم ويلاقينا في ساعه الخير. نتلاقاو معكم ان شاء الله في غوسيت اخرى. Donc merci mes amis pour le temps que vous nous donnez, le temps que vous nous consacrez pour regarder nos vidéos. Merci de votre abonnement, les commentaires. En plus, les commentaires sur la dernière vidéo, ils étaient vraiment géniaux. On vous remercie de prendre votre temps de regarder nos vidéos. Mes amis, n'oubliez surtout pas d'être abonnés, de s'abonner, abonner, le like, et le commentaire. Le like, l'abonné, le commentaire. ولا نتمنى الله ان شاء الله يكون عجبكم الفيديو ديالنا، وشكرا على الفيديو الاخر اللي درناه معاكم اللي عجبكم بزاف ديال الناس، بزاف اللي بوطاو عليه بحال عجبتونا بزاف، وحتى حنا ولا عندنا ملي كنشوفوكم متابعينا وتشجعونا كنفرحوا، كيكون عندنا الحماس باش ندير لكم حاجه اخرى. والله يجيب الصحه والسلامه ويعاونكم ويسهل عليكم ويخلي لكم وليداتكم، واللي عنده والدين الله يخليهم ليه، واللي بعاد عليه الله يعطيه الرزق ويحل الطريق باش الناس يشوفوا والديهم. والله يعاونكم وشكرا بزاف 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 وبسلامة عليكم الى وصفه اخرى ان شاء الله. À très bientôt pour une recette. On va regarder qu'est-ce qu'on va faire comme recette et puis très très rapide. Inch'Allah. Et à très bientôt. Et صحة فطوركم. بالسلامة عليكم وشكرا بزاف بزاف. À très bientôt. Au revoir.